سلام سلام أمل العالم تركو نيشانا لي فتوات كبران انتخات هاتلتي كميت خانو كل سلام اكزامير مسكن بوغاني سلاميه نسخاتكم وين ببزلهم هو سلامكم بزحتف كده لي وبعلت مولة تسفايا أمكو عدما نافشانا لي بسلام مزاخم نلوم حنتي حيزلكم مزاخو فيديو كم تلمود على شرفي بزالي معراقا ويكعاب حوالا بلاك ماركت نورو مالتيو بتسألي معراقا بتشاي حيزة مزيك أنكد أو مخينو ببانك حيزة مزاخون بتسألي معراقا لو ما عنتي وسي خرق أنيسو نزبن حبيرنا كرينا اسكع فيديو فسامة خيثاتلو بشانالي حدش تسخونكم سابسكرايب نبارها سخونكم كعال لايك شرنا قوركم نهضا براتات عنوون بتحتنا إلاو كبرات تحواتي لو ما عنتي مقابيت عسران تشاعتن ويكعا أبريل شوعتا كمني ناي أمريكا دولار يورو سويس فرانك كندا دولار أستراليا دولار تشاينا يوان باوند سترلينج سويدش كورن كويت دينار دبي درهم سعودي عرب ريال عمان ريال جوردان دينار بحرين تركي جبزي يمن إسرائيل وزت زبالك الرينا سرناي زانحيز بمجمرة أنريو ناي أمريكا دولار يخون لو ما عنتي ولا بسانات ميخون وسخار إنانيو حد بدعمي وسيخون حد رمو أبزل لو ونلو بتشاقن يو حفش أو كرخلو شرفي وسخيزة لو مالتيو حدنا أمريكا دولار بتسألي معراقا ويكعا بحوالا 156 قرشن ندوي 89 سنتيمن كشرف كلو 100 دولار 15689 قرشن يمزقلو مالتيو قتيلنا نريو يورو حد يورو بتسألي معراقا ويكعا بحوالا 107 قرشن ندوي 00 سنتيمن كشرف كلو 100 يورو 17200 بتشاي مزلو يورو حزي بتعمي وسخ أرينا نهو مالتي دولار جنب بسناتي ميو وسخ أرينا زنهو قتيلنا نريو ناي سويس فرانك ويكعا سويسرلاند فرانك حد ناي سويس فرانك بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 182 قرشن ندوي 10 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 18210 يمزقلو مالتيو قتيلنا نريو ناي كندا دولار حد ناي كندا دولار بزقلي معراقا ويكعا بحوالا 11 قرشن ندوي يقرتها كبرات حواتي ناي كندا دولار 110 قرشن ندوي 15 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 15 قرشن بتشا يمزقلو مالتيو بمقصال نريو ناي أستراليا دولار حد ناي أستراليا دولار بتسألي معراقا ويكعا بحوالا 94 قرشن ندوي 95 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 9457 قرشن يمزقلو مالتيو قتيلنا نريو ناي تشاينا يوان حد ناي تشاينا يوان بتسألي معراقا ويكعا بحوالا 21 قرشن ندوي 51 سنتيمن كشرف كلو 100 ناي تشاينا يوان 2151 قرشن بتشا يمزقلو مالتيو بمقصال انريو ناي انجليز باوند سترلينج حد ناي انجليز باوند سترلينج بتسألي معراقا ويكعا بحوالا 300 قرشن ندوي 22 سنتيمن كشرف كلو 100 باوند سترلينج 22 قرشن بتشا يمزقلو مالتيو قتيلنا نريو ناي سويدش كورن حد ناي سويدش كورن بتسألي معراقا ويكعا بحوالا 15 قرشن ندوي 66 سنتيمن كشرف كلو 100 ناي سويدش كورن 566 قرشن بتشا يمزقلو مالتيو اسكاب حزي كريو زنحنا ناي أوروبا هاجرات يمثل نيرو قتيلنا نريو ناي عرب هاجرات يكون كم ناي عرب هاجر أقدمنا نريو إتها بعالمنا أقدماي درجات تسريعة تركب ناي كويت دينار أيوك إتها يا بخبار تشرف ناي كويت ديناريو قدمينا ناي كويت دينار مسقارنا لايك زي قوركم لايك شير ناقوركم أبرتها تعني مالتيو لايك مقاري ترسعو حد ناي كويت دينار بتسألي معراقا ويكعا بحوالا 519 قرشن ندوي 88 سنتيمن كشرف كلو 100 ناي كويت دينار 5988 قرشن يمزقلو مالتيو قتيلنا نريو ناي دبي درهم حد ناي دبي درهم بتسألي معراقا ويكعا بحوالا 4 قرشن ندوي 68 سنتيمن كشرف كلو شحناي دبي درهم 4 68 قرشن بتشا يمزقلو مالتيو
قصيلنا نريو ناي سعود عرب ريال حد ناي سعود عرب ريال بتصلي محداقة ويكعب بحوالا 4 قرش نت 7.5 سنتيمن كشرف كله شح ناي سعود عرب ريال 4.7 قرش بتشا يمزقلو مالتيو قصيلنا نريو ناي أمان ريال حد ناي أمان ريال بتصلي محداقة ويكعب بحوالا 407 قرش نت 7 سنتيمن كشرف كله 100 ناي أمان ريال 4,700 يمزقلو مالتيو قصيلنا نريو ناي جوردان دينار حد ناي جوردان دينار بتصلي معداقة ويكعب بحوالا 321 قرش نت 0.5 سنتيمن كشرف كله 100 ناي جوردان دينار 22,105 يمزقلو قصيلنا نريو ناي بحرين دينار حد ناي بحرين دينار بتصلي معداقة ويكعب بحوالا 416 قرش نت 23 سنتيمن كشرف كله 100 ناي بحرين دينار 4,623 قرش بتشا يمزقلو مالتيو قصيلنا نريو ناي تركي ليري حد ناي تركي ليري بتصلي معداقة ويكعب بحوالا 4 سنتيمن كشرف كله 100 ناي تركي ليري 412 قرش بتشا يمزقلو مالتيو بمقصال نريو ناي جبسي إيجيبتيشن باوند حد ناي جبسي إيجيبتيشن باوند بتصلي معداقة ويكعب بحوالا 3 قرش نت 11 سنتيمن كشرف كله 100 ناي جبس باوند 311 قرش بتشا يمزقلو مالتيو قصيلنا نريو ناي إسرائيل شقل حد ناي إسرائيل شقل بتصلي معداقة ويكعب بحوالا 41 قرش نت 6 سنتيمن كشرف كله شحنا إسرائيل شقل 41 قرش بتشا يمزقلو مالتيو قصيلنا نريو ناي يمن ريال حد ناي يمن ريال بتصلي معداقة ويكعب بحوالا 0.62 سنتيم كشرف كله 100 ناي يمن ريال 62 قرش بتشا يمزقلو مالتيو جايز واي انقدي نايلو معانت فيديو مقابيت 29 ويكعب أبريل 7 كمزي مسل لا ياو حد شهر حكنا أتو مازيانا عربناينا إنام ياو شرف كمزي مسل أو ورح رمضان بتعمي أونجو نيرو حازقين كمتنا ورح رمضان سيخونان بسنات يمكننا شهرين يبرقز نسخن كاك ندي تحول لهم دوما أكومين تزعفون يسعود العرب البرقز سامساساليو بقى بيانس إسكاب 4 قرشن نتبي 8.5 سنتيم يعني را 15 سنتيم ليناتين بي بزح لوط يولن افتخالت جن لوط اني هو مالتيو زقنسه زوسخنيها اسخاتكم قبل ما عن تعلات كندي حاولكم دوما أكومين تزعفلون نسخاتكم حواريتات هو مالتيو فيديو زي أتمثل نيرا بخاري فيديو سكعزم لسكم ببزالهم هو سلامكم بزح ترفي بيدا اللي حزوون دقيمة سكعبيري فس آمن استخدات لكم نيك هابل بيزا مسكن لايك شار سبسكرايب مقباري ترسعو وتعمي صوتكم من زخوركم من سنايو باي باي